حبيب الله. مارا نبي سائين جي حديث ٻڌايانو. سبحان الله. ٻڌايانو. ٻڌندؤ. هاڻي جديد دور نڪتو آ. اسان جا ماڻهو وري انگريزن جا مثال ڏيندا. ادا فلاڻي انگريز شيڪسپيئر فلاڻي هيئن چيو. هاڻي مان توهان کان ٿو پڇان، ڪروڙين انگريزن جا پڦون گڏ ڪيو، محمد ڪريم جي غلامن جي مٽي جي برابر به نه سمجهنداسين. ادا مان غلط آهيان؟ مان صحيح ٿو چوان نه؟ انگريزن تي اسين هلنداسين ڇا؟ اسان قول ٻڌنداسين ته مديني جي سائين جا، اسين ٻڌنداسين ته دستگير جا، اسين ٻڌنداسين ته روزي واري جا، اسين ان سورهيه بادشاهه جا غلام آهيون، جنهن انگريزن سان ٺاهه نه ڪيو، جان وڃي ته وڃڻ ڏي، پيار آ ته مديني جي مير جي شريعت سان پيار آ، پيار آ ته الله جي قرآن سان پيار آ. سبحان الله. انگريزن جي چوڻ تي اسين پيو هلون، انگريز به اسان جا محتاج آهن، اسين انگريزن جي چوڻ تي نه، اسان جو ايمان مديني جي سائين تي آ، سرڪار جي حديث ولين جي باري ۾ سائين فرمائن ٿا، ان من عباد الله لاناسا ما هم بانبياء ولا شهداء يغبطهم الانبياء والشهداء يوم القيامة بمڪانهم من الله فوالله ان وجوههم لنور وانهم لعلي نور او ڪما قال النبي صلي الله عليه وسلم سرڪار فرمايو خدا جي ٻانهن مان اهڙا ٻانها آهن، جيڪي نبي به ناهن، شهيد به ناهن، پر قيامت جي ڏينهن انهن جي مقامن کي ڏسي الله جا نبي به رشڪ ڪندا، غبطت ڪندا. هاڻي عربيء ۾ ٻه لفظ آهن، هڪڙو غبطت آ، ٻيو حسد آ. حسد معنيٰ ڪنهن وٽ نعمت ڏسجي، دل ۾ پيدا ٿئي، اها نعمت ان کان کسجي وڃي، ڪنهن جو دڪان ڏسجي، دل ۾ پيدا ٿئي، دڪان ڦٽي وڃيس، ڪنهن جي ٻني ڏسي، دل ۾ ساڙ ٿئي، اها ٻني ختم ٿي وڃي. نبي ڪريم فرمايو، ايمان ۽ حسد گڏ نه رهندا. ٻي حديث ۾ سائين فرمائن ٿا، حسد نيڪين کي ائين کائي ٿو ڇڏي، جيئن سڪل ڪاٺين کي باهه کائي ڇڏيندي آ. سرڪار فرمايو، نبي حسد نه ڪندا، غبطت ڪندا. غبطت جو مطلب اهو آ، چوندا منهنجا مولا واهه جي ولين کي مقام آهي، واهه جي مرتبا آهن، واهه جي منزلون آهن، واهه جو شان آ، جيئن انهن کي نوازيو اٿئي، تيئن اسان تي به مهرباني فرما. سرڪار جي صحابن عرض ڪيو، يا رسول الله اهي ڪير آهن؟ پاڻ فرمايائون، اها خدا جي اهڙي جماعت آ، جيڪي هڪ ٻئي سان مالن جي ڪري نه، ملڪيت جي ڪري نه، پئسن جي ڪري نه، زمين جي ڪري نه، اڄ جيڪا محبت هلي ٿي، ڀلي گاڏي ڏسنداسين، اسلام عليڪم صاحب، ڀلي جوتي ڏسنداسين، ڀلا ڪپڙا ڏسنداسين، ڀليون ٻنيون ڏسنداسين، خدا جي ولين جي محبت دنياوي لالچ جي ڪري نه، انهن جي محبت خدا جي ڪري هوندي آ. سرڪار فرمائن ٿا، انهن جي چهرن کي ڏسندي الله جي نور جا انوار ايندا، اهي پاڻ نور تي هن، ماڻهو ڊپ ۾ هوندا، الله جا ولي ڊپ ۾ نه، ماڻهو غم ۾ هوندا، الله جا ولي غم ۾ نه، پاڻ ته جنت ۾ ويندا، پر رب اذن شفاعت ڏيندو ته ڄڻ غلامن کي به خدا جا ولي جنت ۾ وٺي ويندا.